پر خاص ڪري ماني کائي ۽ سمهي نه پئو. حديث پاڪ ۾ اچي ٿو، اذيبوا طعامڪم بذڪر الله ولا تناموا عليه فتسقيٰ قلوبڪم. پنهنجي ماني کي الله جي ذڪر سان تحليل ڪيو، ماني کي هضم ڪيو الله جي ذڪر سان. ماني کائي سمهي نه پئو، توهان جون دليون سخت ٿي وينديون، توهان جون دليون بيمار ٿي پونديون. ها تعشا وتمشا ولو شبرتين، رات جي ماني کائي ڪجهه نه ڪجهه هلو، ڀلا ٻيو نه ته من ٻه گراٺيون کڻي هلو. ها تغدا وتمدا ولو غمزتين، منجهند جي ماني کائي ٿورڙي دير آرام ڪيو، ڀلي کڻي ٻه گهڙيون ائين ٻه پنڪيون اچي وڃن، پر منجهند جو ٿوري دير آرام ڪيو ۽ رات جي ماني کائي سمهو نه، ڪجهه هلو، پنڌ هلو، پيادل هلو، سفر ڪيو، توهان کي ڪڏهن طبيب وٽ وڃڻ جي ضرورت نه پوندي.